ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ماقالىنى لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئامېرىكا مەتبۇئاتلىرى پىرېزىدېنت ترامپ ۋەزىر شىنزو ئابې بىلەن كۆرۈشكەندە مۇنداق تۆت ئىشنى ئايدىڭلاشتۇرۇۋېلىشى لازىم، دېدى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 15-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىز مۇشۇ 2 كۈن كېچىكىپ قالدۇق. بۈگۈن نيۇ يورك شەھىرىدە پىرېزىدېنت ترامپ بىلەن ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې كۆرۈشىدۇ. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې مۇشۇ ئاينىڭ 17-كۈنى ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن نيۇ يورك شەھىرىدە كۆرۈشىدۇ. ئامېرىكا مەتبۇئاتلىرى مۇنداق ھېسابلىدى. پىرېزىدېنت ئامېرىكا بىلەن ياپونىيە ئىتتىپاقداشلىقىنىڭ مۇقىملىقىنى ئايدىڭلاشتۇرۇۋېلىشى لازىم. ياپونىيە سىياسىتىنى بەلگىلىگەندە ئېھتىياتچانلىق بىلەن بەلگىلىشى لازىم. ئامېرىكىدا نەشر قىلىنغان دۆلەت مەنپەئەتى ژۇرنىلى 11-ئاينىڭ 13-كۈنى ترامپ شىنزو ئابې بىلەن كۆرۈشكەندە ئايدىڭلاشتۇرىدىغان تۆت ئىش ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ بىلەن ياپونىيە ۋەزىرى شىنزو ئابې 17-كۈنى نيۇ يورك شەھىرىدە كۆرۈشىدۇ. ئىككى تەرەپنىڭ كۆرۈشۈشىنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور. يېڭى پىرېزىدېنت ترامپ ئۈچۈن ئېيتقاندا، شىنزو ئابې بىلەن كۆرۈشۈش ئۇنىڭ سىياسىي پائالىيىتىدە كونكرېت سىياسەت بەلگىلەيدىغان ۋاقىتقا توغرا كەلگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئامېرىكا-ياپونىيە مۇناسىۋىتىنىڭ 4 يىللىق مۇناسىۋەت جەريانىغا تەسىر كۆرسىتىدۇ بۇ قېتىمقى كۆرۈشۈش. تۆت ئىش قايسى ئىشلارنى كۆرسىتىدۇ؟ بىرىنچى، شىنزو ئابې 4 يىللىق ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئاخىرلاشقاندىن كېيىنمۇ يەنە داۋاملىق ۋەزىپە ئۆتەيدۇ. ھەتتا 2021-يىلغىچە ۋەزىپە ئۆتەيدۇ. ۋەزىپە ئۆتىشى مۇمكىن. 20-ئەسىرنىڭ 60-يىللىرىدىن ھېسابلىغاندا، ئەڭ زور مۇۋەپپەقىيەت قازانغان ۋەزىر بولۇش سۈپىتى بىلەن شىنزو ئابې ئۇ رەھبەرلىك قىلىۋاتقان ياپونىيەدە تۇرغۇزۇلغان ئامېرىكا ئارمىيەسىنىڭ سانى ئاسىيا تىنچ ئوكيان رايونى بويىچە ئەڭ كۆپ، سانى ئەڭ كۆپ ئارمىيەدۇر. شۇڭا پىرېزىدېنت ترامپنىڭ شىنزو ئابې بىلەن بولغان مۇناسىۋىتى بۇنىڭدىن كېيىنكى ئامېرىكىنىڭ تاشقى ۋە ئىقتىسادىي سىياسىتىگە زور تەسىر كۆرسىتىدۇ. ئىككىنچى، شىنزو ئابېنىڭ ئامېرىكىغا بولغان دوستانە مۇناسىۋىتى يۈزەكى بولۇپ توختاپ قالمىدى. ئەمەلىيەتتە ئىجرا قىلىندى. ئامېرىكا بىلەن تېخىمۇ قويۇق ھەمكارلاشتى. ئامېرىكا ئارمىيەسى بىلەن ھەمكارلىشىش توغرىسىدىكى قانۇنلارنى مۇكەممەللەشتۈردى شىنزو ئابې. ئۈچىنچى، شىنزو ئابېنىڭ ئامېرىكىلىق دوستلار بىلەن كۆرۈشۈش پۇرسىتى بەك ئاكتىپ ۋە سەمىمىي بولدى. شىنزو ئابې دېموكراتىيەنى ياقلاپ، ئېچىۋېتىلگەن ئاسىيا ۋە تەرتىپلىك ئاسىيا بەرپا قىلىپ، شۇ رايوننى قوغداش پىرىنسىپلىرىنى ئىجرا قىلدى. كىچىك دۆلەتلەرگە ئاكتىپ ياردەم بەردى. تۆتىنچى، ئامېرىكا ياپونىيە دۆلەت باشلىقلىرىنىڭ بۇ قېتىمقى ئۇچرىشىشى ئامېرىكا ئىقتىسادىنى تەرەققىي قىلدۇرۇشنىڭ ئەڭ ياخشى پۇرسىتىدۇر. ياپونىيە ئامېرىكىغا مەبلەغ سالغان ئىككىنچى چوڭ دۆلەتتۇر. شىنزو ئابې TPP سودا كېلىشىمىنى ئاكتىپ قوللايدىغان ۋە ئۇنىڭ ئاكتىپ قاتناشقان رەھبەردۇر. ئۇنىڭ ئۈستىگە ياپونىيە ئامېرىكا مەنپەئەتىنى ياخشى قوغدايدۇ. قىسقىسى، پىرېزىدېنت ترامپنىڭ شىنزو ئابې بىلەن كۆرۈشكەنلىكى ئامېرىكا ئاسىيا ئىستراتېگىيىسىنىڭ بىرىنچى قەدىمىدۇر. ئاسىيا كىرىزىستىن قۇتۇلۇشنىڭ ئاددىي ئۇسۇلى ياپونىيە بىلەن بولغان دوستلۇقنى مۇقىملاشتۇرۇش. شۇڭا ياپونىيە سىياسىتىنى ئېھتىياتچانلىق بىلەن تۈزۈش لازىم، دەيدۇ دۆلەت مەنپەئەتى ئامېرىكىدا نەشر قىلىنغان ژۇرنالدا. ئەنە شۇنداق دېيىلدى. بۈگۈن شىنزو ئابې بىلەن ياپونىيەنىڭ ۋەزىرى، ئامېرىكىنىڭ يېڭى سايلانغان پىرېزىدېنتى ترامپ ئەپەندى نيۇ يورك شەھىرىدە ئۇچرىشىدۇ. ئۇچرىشىشتىن كېيىن يەنە قانداق سىياسەتلەر ئوتتۇرىغا چىقىدۇ، ۋەتەنداشلار؟ ۋە سىلەر بىلەن ۋاقتى-ۋاقتىدا ئۇچرىشىپ تۇرىمىز.